شما بخیر دوستان عزیز ارجمند، این برنامه واژه‌ورز است و من گرداننده این محفل سهراب شاه فرخشو با جمعی همکارانم این برنامه رو پیشکش شما میکنیم. دوستان عزیز، ما این شام در برنامه واژه‌ورز چند واژه و اصطلاح رشته بسکتبال رو مورد تحلیل و بررسی قرار میدهیم و چون همیشگی البته برای یک صحبت ما مهمانان رو دعوت کردیم که بعد حال حاضر ایشون رو برای شما شناس میکنم. سردار شعبه نامگذاری و تنظیم اصطلاحات کمیته زبان و اصطلاحات نزد حکومت جمهوری تاجیکستان، نامزد علم‌های فیلولوژی استاد رحیم زلفانیان. علی احمد مصایف، مربی شایسته تاجیکستان. همکار ما عبدالنسیم ستارов، آن نفری که بازی های بسکتبال رو خیلی در سطح بلند و بالا شارح میکنند و همکسب ما فردوس کریمزاد. و در گوشه دیگر چون همیشگی فردوس خورسند هم نشستند و چون که میدونیم وظیفه فردوس البته پیشکش کردن اندیشه های شبکه های اجتماعی می باشند. خب اینک شروع میکنیم و من نخست میخواستم ما از یک عباره یا اینکه از یک جمله، از یک عنوان شاید شروع میکنیم. این سنتروای ایلی پیات نومر یا به اصطلاح دیگر سنتر است و ما در برنامه واژه‌ورز یک نوگانی دیگر رو هم پیشه کردیم و بعد از این نوگانی هم شروع کنیم کار بگیریم. انیقترش یعنی ما قبل از اونه که با مهمانان صحبت میکنیم درباره ان همین واژه و اصطلاح یک شرح کوتاه یا معلومات کوتاهی هم خواهیم داد و اینک من از کارگردان خواهش میکنم که در این باره معلومات اول رو بدهند. خواهش میکنم. Центровой или пятый номер. Центровой ё центр усулан бозингарони қуматбаланди майдон мебошанд, ки барои дарёфти имтиёз, барои гирифти тӯб ва муҳофизат зери ҳалқа ҷавобгӯ мебошанд. Онҳо дар ҳуҷумҳои навбатии даста саҳми калон мегузоранд. با اجازت شما من از متخصصان که با بسکتبال سر کار دارن هم فردوس و هم عبدالنسیم خواهش میکنم که یک مرتبه دیگر شرح بدهند مختصرا اونگاه ما صحبت شروع کنیم. عبدالنسیم، فردوس خواهش میکنم. از استاد باشد. چرا نه؟ اصلا گریم اگر بازیگری سنتروای و سنتر اگر به انگلیسی هم گویم بازیگری است که از همه جوسه بزرگ داره، شرط نیست و قدی از همه بلند داشته باشد. و معمولا مثلا حاضر اگر قد نقش بازی میکنه هم جوسا فقط قد نیست. اگر فقط قد باشد و پیش روی حریف گرفتن نمیتوند، زورش هم نمیشه، هم باید از جوساش بسیار بزرگ باشد. همگونه که ما میگوییم از این جوسه های NBA هم قدش بلند هم زور و توانی بسیار داشته باشد تا پیش روی حریف رو گرفته تواند. و مثلا یکی از نکته جالبی همین بازیگران مرکزی این است که آخران نفرایی که حالا در NBA فعال هستند اگر دستانش رو همین بازیگر مرکزی پهن نماید تقریبا طول دستانش با بدنش 3 متر میشه، یعنی 3 متر راه رو تقریبا، حالا 3 متر دقیق نیست، شاید 2.80 شود. مثلا اینتونی دیویس همین شکل رو داره، یعنی دستانش اگر پهن کند تا حدود 3 متر رو میتواند که پیش روی یک ورزشگر یا یک عقاب تیار است. بله. و همین خاطر همیشه برای چی سنتر شاید در زبان انگلیسی نام بردن، برای اون که چی در زیر حلقه خودی همون طرف هجوم کننده و چی در زیر حلقه دفاع کننده همون بازیگری مرکزی در مرکز میستد و همه جا رو اداره کرده میستد. پیش راهی مثلا نمیدونم دفاعگری رقیب رو میگیرد، در زیر سبد خودش اون پیش حملهگر رو میگیرد و اطراف همین بازیگر بازی ساخته میشود. در حمله در دفاع هم اطراف همین بازیگری مرکزی ساخته میشد به خاطر اون که از همه جوسه بزرگ دارد. اگر خواهدم هر کسی رو با یک نیمتنه پیش راهش رو میگیرد یا پیش پرتابش رو با دستی بلندش میتوند برگرداند. نقشی او که مرکزی است شاید به همین خاطر سنتروای ایلیکاتی نومر کردن و سنتر هم به زبان انگلیسی بسیار شرح خوب، بسیار شرح عالی. فردوس، من تنها اضافه کردم میتوانم که یعنی بازیگری مرکزی یا که سنتروای سنتر به اصطلاح انگلیسی میگن او میتواند البته سقوط کند همدستگان خود رو خصوصا هنگام هجوم، یعنی اینجا محافظتگری بازیگزار باشد یا اینکه محافظتگر این 16 پرتاب درست اجرا کردن نتوانستند، من نمیدونم با تخته زدن یا اینکه با همون
назди сабад ирсол кардан ва ҳамчун як нақши суғуртакунанда тӯбро вориди сабад мекунад ва ба даста хол меорад. илова бар ин каме дар мавриди рақами 5, яъне бо гузашти вақт дар баскетбол ҳар як мавқеъро албатта рақамгузорӣ кардан, яъне инҷо муовизатгари бозигузор 1 бошад, муовизатгари нишонзан 2 бошад, ҳуҷумкори хурд шутинг форвард ба истилоҳи англиси 3 бошад ва ҳуҷумкори бузург пауэр форвард ба истилоҳи англиси рақами 4 бошад. ҳамин маҳз бозигари марказӣ вобаста ба мавқеи худ, яъне рақами 5 аст. вале агар гӯем дар хулосаи ҳамин истилоҳоти, яъне центр ё ин ки бозигари марказӣ мо рақами 5 кунем, ин каме ба ҳамон забони барномасозӣ мубаддал мегардад ба истилоҳи русӣ двоични система, вақте ки ҳама 1-0 ба тамошобинон ҳам ба фикрам то ҷои мушкил ҳам мешавад. бале, хуб, ман дар ин миёд то он ки устодон андешаҳои худро бигӯянд, албатта навбатро ба Фирдавс медодам то бишнавем ки дар шабакаҳои иҷтимоӣ чӣ гуфтанд атрофи ин ҷумла шояд. албатта ки ман шахсан худи ман бовар надоштам ки атрофи терминҳои варзиши баскетбол дар Тоҷикистон дар шабакаҳои иҷтимоӣ ин қадар андешаҳо бисёр мешаванд, вале мардум воқеан тамошо мекардан баскетболро. албатта Абдунасим тамошо мекунад. чаро? боз гӯш шояд ба хотири акаи Абдунасим бошад ё ба хотири Фирдавс, вале андешаҳо хеле зиёд ҳастанд. ба хотири кадом Фирдавс? Шо Фирдавс хуб, ба ҳар ҳол аввалин шуда вақте ки мо ин терминҳоро ба шабакаи фейсбук ворид кардем ба гурӯҳҳо, аввалин шуда фаъолтарин пешниҳодкунанда Фирдавс буд. агар андешаи худро иваз накарда бошад Фирдавс то ин ҷо, пас центр ё худ центравойро Фирдавс бозингари марказӣ тарҷума кардааст. инро тасдиқ кард аллакай. Раҷабов Сафар гуфтааст ки ин бозингари марказӣ аст ва бояд ба чизи дигар ҳам аҳамият бидем ки онро рақами 5 ҳам мегӯянд, аммо мантиқан рақами 5 ҳам нодуруст нест. бигзор ҳам бозингари марказӣ бигӯянд ва ҳам бозингари рақами 5. Абдуллозода Кароматуллои Ибодулло гуфтааст ки бозингари рақами 5 гуфтан маънои сентерро ифода намекунад. Агар бигӯем ки бозингари панҷум шояд ба мантиқ дурусттар рафтад. Ҳаитов Беҳрӯз гуфтааст ки ин бозингари марказӣ аст ва салом. ва ҳамчунин Кароматулло боз ҳам ишора кардааст ки ин бозингари марказӣ аст. ва нафари дигар бо номи Беҳрӯз гуфтааст ки ҳам ту марказӣ бигӯен тамом. хуб, ман андешаҳои шабакаҳои иҷтимоӣ, устод андешаҳои шуморо мехостем бишнавем. хуб, ба гуфти муҳтарам шориёнам дуруст қайд кардам. фақат илова кунем ки дар ҳақиқат қади дар бозингари ҳамон ки бозикуни марказӣ мекунад бояд ҷусаш калон бошад. дар ҳақиқат қадаш то 220 сантиметр ва вазнаш то 120. бубинед чӣ хел ҷусаи паҳлавонона, яъне ҳам дар маркази таги сабади дастаи худаш ва ҳам дар маркази таги сабади ҳалқаи ҳариф ҳам хеле хуб бозӣ мекунад, яъне ки ҳам муҳофизаткор аст, ҳам ҳуҷумкунанда ба ҳисоб мешавад ва барои чи, яъне тӯб вақти қадаш баланд аст, беҳтарин метавонад тӯбҳоро гирад ва ҳам тӯбдиҳаш мешавад, яъне имтиёзи метавонад ки имтиёз биёрад ва муҳофизатгари хубам бошад. ва аз ин нуқтаи назар ки бо ин қаду басту масалан мо ҷусаи паҳлавононаш ҳам як бозингари асосӣ шуб мешавад ва ба ростӣ ки бозикори марказӣ. хуб, устод андешаи шумо чи аст атрофи ин масъала? воқеан ман ҳам ба ҳама гуфтаҳои ҳамшориҳону ҳам гӯем мухлисоне ки аз шабакаи иҷтимоӣ ин ақидаро ҷонибдорӣ карданду пешниҳод карданд ва ба гуфти устодам розӣ ҳастам. ва инҷо акнун ҳақиқатан бозингари марказӣ аст, лекин ман аз шориҳон як суол дорам ки ҳамин бозингари марказӣ ки акнун мо айнан тарҷума карда истодем, мо ҳаминро ки ҳам ҳуҷум кунанда асту ҳам муҳофизатгарама? не, дар вақти як нав ҳамин аст. нақши хуб мекунад ва дар вақти ҳуҷумам дар таги масалан ҳамон ҳалқаи ҳариф бо ҷусаи калонаш бубинед тӯпа метавонад гирад ва ҳам партофтан метавонад, яъне ҳам дар ҳуҷуму дар мудофиа нақшаш баланд аст. яъне ба монанди Никола Йокич аз Денвер нақшаш баланд аст. шумо саволатон бисёр ба ҷо аст, саволи бисёр ба ҷо додед. барои ин ки инҷо мо дорем дифоъгар ва ҳамлагар ҳам дорем. ҳам дифоъгар дорем, ҳам ҳамлагар дорем дар баскетбол ва ин бозигари марказист. ҳамон тавр ки гуфтам, ин вақте ки дар зери сабади ҳариф ҳам қарор мегирад, дар маркази ҳамун чӣ мегӯянд
комбинатсияҳо мо мансубаҳо ном мансуба бозигузорӣ дар маркази мансубаҳо бозигузорӣ қарор мегирад. ба ҳамин хотир ина бозигари марказӣ меноманд. ин на дифогар ҳаст, на ҳамлагар, чун мо ҳам дифогар дорем ҷудогона, ҳам ҳамлагар дорем. ин нафаре аст ки ба хотири ҷусаи бузургаш ва ҳам қадди баландаш ҳам пеши роҳи вай ҳарифро гирифта метавонад, ҳам метавонад худаш имтиёз барад, ҳамчи хеле ки устод гуфтанд. ман ҳаминро мехостам гӯям ки дар баробари оне ки бозингари марказӣ маъноро дода истодааст, яъне бозингари якатос ҳам гуфта метавонем? Не, ин ҳеҷ имконаст ҳаст. бозигари якатос ё бозигарои васт. баъд унҷо як нафар дар шабакаҳои иҷтимоӣ бисёр як нуктаи ҷолибро гуфтанд. ҳоло инҷо ҳам пяти номер масалан навистанд. бозигари рақами 5 гуфтанд, воқеан ҳам нодуруст мешад, барои ки вай бозигари аллакай дар либосаш рақами мушаххаскардаи худашро дорад. бозигари 5 дурусттар мегирад. панҷум, бале, панҷум шуданаш мумкин. ман ба хотири ҳама одам тасдиқи сухани ҳама одам мегӯям ки инҷо бозигари рақами 5 нест, бозигари 5 ҳисоб мешавад, вале чун мавқеияти бозиаш дар маркази ҳамаи ҳам дифоъу ҳам ҳамла ҳаст ва кори ҳамлагарону дифоъгаронро дар онҷо ин ҳам созмон медиҳад, яке аз созмондиҳандаош. ба ҳамин хотир бозигари марказӣ номаш карданд. абнасим худи шумо чӣ мегӯед аслан дар замони ман бозигари марказӣ мегӯям. бозигари марказӣ. бале. дуруст аст. рақами 5 шояд ин бештар акнун қисмати ҳамон комбинатсияҳое ки мураббӣ бештар дар нақши худ мегирад, яъне ҳамон мухлисон, шахсоне ки ба варзишгоҳ меоянд барои тамошо, онҳо ба фикрам ки ба рақамҳо ҷудо намекунанд варзишгаронро. бале, ин чиз рамзӣ аст дар инҷо. албатта фақат вақте боз мегӯям инҷа як нозукӣ дорад. вақте меги бозигари рақами 5 валакай рақамаш дар пушташ аст. вай мушаххас рақам доранд. инҷо мушаххас онҷо бозигари 5 аст. бозигари рақами 5 нест. вай чи новобаста вай дар шумора, дар шумари одамҳо, новобаста аз мураббиҳо, вай бозигари 5 аст ба забони мо. шояд ба забони русҳо шояд пяти номер. ва ҳоло як масъалаи дигарро мехостем муайян кунем. яке аз истифодабарандагони шабакаҳои иҷтимоӣ марказӣ навиштанд, агар хато накунам, ва дар инҷо мутахассисон дар якҷоягӣ бо мо ҳузур доранд. дар мавриди ин масъала яъне чӣ андеша доред, чун дар яъне ба истлоҳи англисӣ онро танҳо сентр мегӯянд ва ҳамон 5 нафаре ки мо дар варзишгоҳ мебинем, дар майдон мебинем, онҳо бешубҳа бозингар ҳастанд ба фикрам, ва танҳо онҳоро мо марказӣ ном карда метавонем ё на? масъалаам ҳамин аст. гап сари ин ки хуб мана абнасим гуфтанд ки дар шораҳӣ чӣ мегӯянд. хуб шумо мана устодам андешаҳои худро гуфтам. беҳтариш ҳам бозикани марказӣ маълум аст, саҳеҳ аст, ба ростӣ аст. марказӣ ё бозингари марказӣ фикр мекунем он чизе ки дар инҷо марказӣ гуфта намешавад. ҳамчи хел шумо мегӯед ки марказӣ ҳоло тубро дод. маркази албатта барои тасдиқаш бозингари марказӣ аст. ки фирдавҷон барои он ки мо марказиро ба забони русӣ масалан централни мегӯем. ана ин гапош аст. ана кумитаи марказӣ барои мисол централни комита. барои ҳамин ин бозингари марказӣ ҳамчун ибора ислоҳ биёдам мафҳум ҳама рӯшан мешавад. фақат инҷа чиз ҳамина масалан бозингар ё бозикун фикр намекунам ки ино мутародифи ҳамдигаранд, ҳеҷ мушкил пайдо намекунанд. не бошад. дар мавридаш айнаш ҳам истифода мебарад. бозингари марказӣ, бале. чун мо дар забони модаримон мутаrodифу бале зиёд ҳастанд, фикр намекунем ки офтобу хуршед ҳардушам як чиз ҳастанд. хуб дӯстони азиз, бозингари марказӣ гуфта шуд, центравой или пятый номер ё ин ки ба истилоҳи англисӣ дигар центр, мана ҳамин бозингари марказӣ гуфта мешавад ки то ин дам хушбахтона ҳам фирдавс ва ҳам абнасим дар шораҳияти худ ин чиза фарох истифода мебаранд. хуб ҳамин гуна як ба истилоҳи дигар ҷумлае дорем, разыгрывающий защитник или первый номер. хуб мана дар навор дар инҷо омадааст ва ҳам маълумоти кӯтоҳеро дар инҷо мехостем аз коргардон ки барои бинандаҳо ва барои мо шумо усулан пешкаш кунанд. хоҳиш мекунам. Разыгрывающий защитник или первый номер. Разыгрывающий ё поинтгард бозингареро мегӯянд ки усулан бозигузориро шурӯъ ё худ такмил ё ба таври дигар дархост медиҳад. ӯ дар навбати худ
хеле тӯбро моҳирона ба бозӣ дароварда партофтҳои ҷолиб мекунад. хуб, шабакаҳои иҷтимоӣ чӣ гуфтанд Фирдавс атрофи ин? خب اطراف این اطراف این کلمه اندیشه ها قریب که یک خیله هستند. مثلا فیروز سلطان گفته است که این را در نوشتجات و شرح بسکتبال مشرحین بازیگر یکو میگویند. بگذار از ما هم چنین شرح دهند. شهاب‌الدین گلمراد گفته است که این را میشود دفاعگر بازیساز نامید، چون که با اون مسئولیتی که بسکتبال بازی مذکور دارد همین عباره یعنی دفاعگر بازیساز درست‌تر میگیرد. احد افضلشاه گفته است که یک سخنه بسیار عادی است در بسکتبال بازیگران را وابسته به موقعشون شرطاً رقم گذاری کردند. مثلا پوینت گارد را در این رقم گذاری بازیگری رقم 1 گفتند. بگذار ما هم همین خیلی بگیم. اصلا همین روس‌ها چون ترجمه کردن پروی نومر اصلا از همین چیز ترجمه کردن، رمزن همین چیز رو گرفتن که پوینت گارد یعنی که بازیگری اینجا شاید رقم نیست، برای که چگونه که در اصطلاح پیشین گفتیم اگر ما رقم میمونیم این کاملا چیزی دیگر می شود، اما وقتی که یکم یا پنجم میگم این کاملا چیزی دیگر است. خب ابنسیم چی گفتم ممکن؟ من حیرت زدم واقعا همین فردوس خانواش بسیار عجیب بود در آغاز که یعنی مردم واقعا واکنش میکرده بودند و اصطلاح میسازند. اون چیزایی که حاضر همین برادران در شبکه‌های اجتماعی گفته ایستادن اکثرش درست است. مثلا خودی همین موقعیت بازیگری که ما حاضر دربارش صحبت کرده ایستادیم، پوینت گارد واقعا هم بازی ساز است. هر وقتی که توپ به دست یکی از جانبه‌ها میغلطن، نخستین کاری که میکنن توپ رو به بازی ساز میفرستن تا وی حمله رو سازمان دهد. از زیر سبد خودشان میگیرد تا زیر سبد حریف میرود و همه چیز رو تحت نظارت دارد. همه رو به کی توپ رو دادن در کار، کدام منصوبه رو چه خیلی انجام دادنش رو واقعا هم میدونن. بازی ساز گفتن واقعا هم دفاعگر یعنی اون یک نوع واقعا درخواست میکنن همون منصوبه رو. بله. نه این سازمان میدهد. این همه چیز وقتی نگاه میکند همه بازیگران در پیش هستن، الکی از منصوبه‌ای که از قبل تمرین کردگی هستن اونا میدونن کی باید در کجا ایستاد و کدام منصوبه حاضر مناسب است، همین نفر میسازد. به همین خاطر بازیگری رقم 1 میگویند که بازی از همین آغاز میشود تا مرکز میدان در اختیار همین بازیگر توپ رو میدن و این همه جو رو خوب درکش بسیار بالا است، فهمش بازیش بسیار بالا است و اول از همین بازیگر سر میشود، حمله رو سازمان میدهد. واقعا بازی ساز یا سازمان دهنده هر چی باشد خطا نمیکنیم در این مورد، چون ما واقعا هم اصطلاحی بسکتبالی تاجیکی نداریم. ساختن ما هم چی میگویم دفاعگر بازی ساز کسی گفته است، خوب گفتن حمایتگری بازی سازی یا حمایتگری سازمان دهنده حمله هم میتوان نام کرد از روی عملی که این بازیگر انجام میدهد. استاد در بسکتبال دوران شوروی چی میگفتند؟ واقعا در دوران این امروزه ما فراموش نکنیم بغیر از مثلا بسکتبال که وای بود، فرض کنیم که این بسکتبالی فرض کردیم که این کسی که دوست می داشت یعنی ورزشی بود. ما فراموش نکنیم که از کلوب‌های کسبی هستن که حاضر گفتیم هر مثلا کلانجوسایی که هستن اینا اساسا این در کلوب‌های کسبی کار میکنن. خب در اروپا در امریکا خیلی رواج و رونق یافته است. خب ما با زمانه قدم میزنیم چگونه که همین مثلا الان که همین اصطلاح ورزشی که در همین بسکتبال بازی ما شما کار میکنیم پیدا کنیم، اصلا از بازی بسکتبال بازان کسبی مثلا منشأ میگیره. بله بله. خب اون خوب به همین موضوع همین حمایتگر اگر باز پس گردیم، یعنی چقدر که گفتیم بازیگر مرکزی قوی جوسه رستم مانند، این از نسبت دیگراش قد پسترین است. ایش هم بگم قدی بلند وای نیست و خیلی با توپ مهارت بلندی کار با توپ با توپ بردن رو دارد و با توپ پرتایی را یعنی پس توپ پرتایی را هم دارد و میدان خوب میبیند. یعنی همون خیلی گفتیم یعنی یگانه بازیگر است که خیلی از نقطه نظر گویا میتوانیم گفتیم یک مربی دیگر است که میان بازیگران است. یعنی همون میدان هم میبیند، بازیگران هم میبیند، میفهمد که اون دسته مثلا چگونه حاضر گفتیم به همسازی منصوبه گفتیم کامبیناسیون همون چی، یعنی این در به همسازی و بازی را تشکیل دادن سهمی اساسیش است.
پس اون کی گفتن ممکن؟ من فرض کنید من فکر کردم که همون حمایتگری بازیگردان خوب اینجا بازی را میگرداند، بازی را گرداننده بازی، بعد بازی سازم گفتن چیزی بازی سازم گفتن بله در اینجا فقط اینا گفتن که همین در زبان تاجیکی ما بسیار خوب هم میگیم که ما عبارهای بسیار داریم و از این نقطه نظر در خود گپ زدن در وقت عبارت سازی از بس که بسیار است ما خطا هم میکنیم و باید همین یک مشخصا یک تاش یا که دو تاش رو همین ما معلوم کردیم که همین مردم به مردم معلوم باشد همین چیز، یعنی کنکریتی باشد، مشخص باشد. یعنی چند چیزی که گفتن مثلا به من معقول است. مثلا من بازیگردان حمایتگری بازیگردان بازی ساز گفتن با مثلا شما مثلا چیزی گفتید کدام چیز اصطلاحات شما؟ من گفتم سازماندهنده حمله مثلا حمایتگری سازماندهنده بازیگردان خیلی بیت فردوسان بپرسیم که چی اندیشه دارم. راستی واقعا هم من اینجا بیشتر به حال و هم به همون سیستم رقمی بیشتر باوری دارم، چون با اون خاطری که چطوری که استاد گفتن البته متخصصان چرا اینقدر بر رقم چسبیدید؟ با اون خاطری که پلی میکر محافظتگری بازیگزار یعنی نقش اساسی رو در همون حمله میبازد و کاری اساسی رو تا جای یعنی اجرا میکند. با همین خاطر یعنی بازیگزار میگم. اکنون در مورد محافظتگری بازیگزار گفتن من راستی نمیدونم متخصصان بر چه عقیده‌اند، ولی در اصل یعنی در این اصطلاحات هم یعنی فهمیدن درک کردن ممکن است که گپ سر چی میرود. یعنی اندیشه شما محافظتگری بازیگزار است. محافظتگری بازیگزار. استاد شما حکم خود را برآوردید به قوله. باور کنید اینجا هر کسی که عقیده دارند درست رو همش یک چیز خوش اوزون مویز و همون انگور وینگرد یک چیز است. یعنی مرادف ها رو ما پیشنهاد داریم. خب مویزی شما کدام است استاد؟ من یگان تا این رو انکار کردن نمیتونم راستی گپ تصدیق هم نمیکنید. باید استاد سبب دارد همین صحبت شما برای اینکه در بازی بسکتبال اونقدر پیچیده شده است که حاضر اگر فقط همین بازیگران مرکزی رو تقریبا میشود فرق گذاشته که همون هم به اندازه بازیگران مرکزی از این جوسه هایی که حمایتگر هستند پیدا شدن الکی در بازی بسکتبال معاصر. یعنی اندازه ها هم تقریبا از بین رفته ایستاده. یعنی قبلا نبودن. حاضر مثلا شما میبینید که دفاعگر در حمله است و امتیاز به دست میاره. اگر با بازی های دستوی دیگر قیاس کنیم مثل فوتبال که دفاعگر اکثرا در دفاع است، در بسکتبال ها دفاعگری که ما حاضر بازی ساز گفتیم یا سازماندهنده حمله گفتیم یا بازیگزار گفته ایستادیم، همین بازیگر هم میتونه مثل حملهگر رفته در پیش امتیاز به دست آورد. به همین خاطر این مشوشی اینب و انگور و اوزون در بازی بسکتبال واقعا هم وجود داره. بزرگای ما چندین عصر و هزار سالها پیش گفتن. به هر صورت разыгрывающий защитник. اینجا ما از کلمه защитник هم باید دفاع کنیم. مال تاجیکشه حمایتگر، محافظت کننده. برای همه قدر گفتن حمایتگری بازی ساز گفتن. محافظتگر یا که محافظت کننده، بازی ساز، بازیگردان، بسیار کلمه های خوش رو گفتن. هر دوش قابل قبول است. چی نویسن؟ چون هر دوشه محافظتگری بازی ساز، انا محافظتگری بازیگردان. برای گردان این یکی از کلمه های زیبای تاجیکی است که یعنی حرکت کننده. بسیار معنی همین چقدر دارد. اکنون میرویم جانب یک کلمه دیگر، کلمه زسلان. زسلان هم گونه روسی و هم گونه انگلیسیش در نوار نشان داده شده است. خب از کارگردان هم خواهش میکنیم هم اکنون معلومات رو برای ما پیشکش کنند. заслон усулест ки дар он як бозингар ба бозингари ҳариф монеа мегузорад то ҳамлагари дастаи худро аз таъқибсозии ҳариф озод кунад. дар сурати заслони хуб гузоштан ҳамдастаи ту метавонад озодона ҳаракат ё худ ҳуҷуми дастаро идома диҳад. заслон ва скрин пик гунаҳои англисияш ва албатта аз фирдавс мехостем оғоз кунем. фирдавс ко бибинем чӣ гуфтанд корбарони шабакаҳои иҷтимоӣ? атрофи ин калимаам
истифодабарандагони шабакаи фейсбук яъне ки чӣ мегӯянд қафо намондан, навиштан, пешниҳодҳои худро кардан ва гуфтанд ки ҳаким Убайдов гуфтааст ки заслон ё худ пик ин як навъи сад гузоштан ва монеагузорӣ дар баскетбол аст ки хеле маъруфу машҳур мебошад. Инҷо нафаре ба бозингари ҳариф монеа мегузорад то ҳамдастааш барои гузариш фазои озод пайдо кунад. Аз ин рӯ бо ибора гуфтан мумкин аст ки монеагузории фурсатсоз фикр мекунам варианти хуб аст. Фирӯзи Султон гуфтааст ки заслон ё худ пик ин як навъи садгузорӣ аст. Аз ин рӯ инро садгузории махсус бигӯем хубтар мешавад. Сафар Раҷабзода гуфтааст ки агар бо як калима мисли русҳову инглисҳо тарҷима кунем, пас бояд садгузорӣ ё худ монеагузорӣ бигӯем халос, аммо ин мафҳуми умумиро намедиҳад. Намешавад бо як калима ифода карда. Аз ин рӯ ибора пешниҳод мекунам садгузории фароҳамовар. Кароматуллои Абдулло гуфтааст ки пешниҳод мекунам шакли оригиналии онро истифода баред, на заслони урусӣ ва на вариантҳои забонҳои дигар. Скрин ё пик беҳтарин вариант аст. Скрин, пик, заслон, албатта ман фикр мекунам ки чун дар инҷо забондонон нишастан, ҳоли ҳозир гунаи тоҷикиашро албатта барои мо шумо хоҳанд гуфт. Зиёда аз ин фикр намекунем ки барои ёфтани заслон мо як чандон мушкилӣ кашем, чунки дар инҷо ҳам шарҳ ва маълумоти кӯтоҳе ҳам дода шуд. Дигар ин ки ҳамун як воқеан ҳам як монеагузорӣ, як садгузорӣ аст. Агар ҳамин амалро агар таҳлил кунем, ҳамин аст. Ба ҳар сурат Абдунасим, шумо чӣ мегӯед? ин боз бармегардем ба ҳамун баҳси ангуру ҳамин чиз, чун дар инҷо бинед масалан заслони он скрин пик аст ва блок ҳам ҳаст боз. мо замоне дар барномаҳое ки соли қабл доштем ҳамин блокро садгузорӣ бале мушкил истилоҳи дигар. Вале ҳамин чӣ мегӯянд ҷавҳари ҳар ду амал ҳам ҳамун блок ва ҳам ҳамин скрин ва чиз тақрибан якчи аст. ҷавҳараш яъне пеши роҳи ҳояш имтиёз оварданро мегирад, инаш пеши ҳарифро мегирад. Барои ҳамин бармегардад ба ҳамун ангуру инабу узун ки агар вай садгузорӣ бошад, инро ҳам метавонем монеагузорӣ кунем. ё ман камтар фикр кардам, гоҳ-гоҳе дар давраҳои пеш дар тӯйҳои мо роҳбандон буд. роҳи арӯс домодо мебастанд. аз чӣ мегӯянд аз ҳамин чизҳо дурӣ ҷуста истодан. ҳамин роҳбандӣ ҳам ки дар инҷо дақиқан роҳи ҳамун ҳарифа дифогари ҳарифа мебанданд, ин ҳам метавонад чӣ бошад, истилоҳ бошад. роҳбанд ё роҳбандӣ. Агар истилоҳ масдар кунем, агар мешавад роҳбандӣ ё монеагузорӣ. вале ҳамун садгузорӣ ҳам рост мегирад, чун ҷавҳари амал ё ҳамун асоси ҳамин амал ба садгузорӣ ҳам дуруст меояд, ба монеагузорӣ ҳам дуруст меояд, ба роҳбандӣ ҳам дуруст меояд. инҷо гап сари садгузории махсус меравад ки нафари як бозингари ҳарифро сад мегузарад ва барои нафари дигар ҳадафмандона ки фазо ба вуҷуд меорад. инҷо бояд мо дигар хел шарт диҳем ки масалан дар инҷо пешниҳод карданд ки куҷо шуд садгузории фурсатсоз. Не, зарурат надорад ин мо ҷумла сохта. Масалан аз садгузории оддӣ фарқ дорад ки не чиба як дигар хел садгузорӣ надорем мо дар баскетбол. Ҳамин аст ва блок ва скрин дигар хел надорем мо дар онҷо. Он заслоне ки мо ҳоло гуфта истодаем ба истодаи русӣ, бед аввал ба шакли аввалияи ман англисияш баргардем. Он пики оддӣ нест, он пик н рол аст. در شکلی پورا با فکرم استاد هم با فکرم با فکر روزی میشن پیک اند رول میگن و همون صدگذاری رو که ما همچون یعنی محافظه قبول کردیم در نشریه قبلی برنامه وجاورز اینجا همون یکی از استفاده برندگان شبکه‌های اجتماعی گفته بودن که صدگذاری نه بلکه монеагузории фурсатсоз беҳтар мешавад. Яъне вобаста ба ҳамон қоидаи заслон амали бекор кардани ҳаракати рақиб барои имконият овардан ба ҳамдастаи худ. Яъне мо дар навор ҳам дар ин ҷо дидем ки чӣ тавр баскетболбоз рақибро яъне бекор мекунад, блок мекунад шояд, то ин ки ҳамдастаи ӯ яъне роҳ ёбад барои сабади рақиб, барои ба даст овардани имтиёз, барои дигар акнун мавантиқ дурусттар мешавад. Он пики оддӣ нест, он пик н рол аст. акнун ман меоям сари ана ҳамун ангуру инабу виноград. чаро? Чунки замоне ки устод гуфтан, Абдунасим тасдиқ кардан, дуруст аст ки ҳамаи ҳамин як чиз аст, мисли ҳамун ангуру инабу ба ҳам монанд ҳастанд, ба ҳам монанд аст. Аммо мо бояд мисли ҳамун ангуру инаб бояд дар ангурашро ҷудо кунем. бале, ангурашро ҷудо кунем ки ангураш тоҷикӣ аст, инабаш арабӣ аст, виноградаш русӣ аст, узумаш туркӣ.
ана гап сари чӣ меравад? ва дар мавриди роҳбанд илова кардан мумкин аст ки роҳбандӣ роҳбандӣ баскетболбозон ба якдигар роҳбанд шахс аст, роҳбандӣ амал аст. бале ҳангоми роҳбандӣ ба фикрам бояд маблағ пардохт кардан лозим аст, агар аз ҷиҳати этимологӣ бигӯем ва баскетболбоз ба баскетболбоз дигар ба фикрам маблағ намедиҳад то ин ки ба қисми майдони дигар гузарад. вай дар арӯсиҳо буд роҳбандӣ маблағ мегирид. ҳар як гап мавриди худаш дорад. маълум аст ки ҷониби иқтисодиёт бештар майл дорад. рақамӣ аст, диҷиталӣ бисёр фикр мекунад. устод хоҳиш мекунам. не ҳамон хел ки масалан имрӯз суҳбатам шуд, ҳамун чиз амал ҳамун амал аст ки ба возавар барои пул омадем. не ба пулакӣ нестан хизмат. ройгон ҳамун як нафар бозингаре ки ҳамун аст барои шарикаш барои ҳамкамандаш пеши рои бозингари дигарам мегирад ки ура як ҷои рафтан ҷои гузариш, яъне ба чӣ хотир, яъне ӯ бемония бояд гузарад ва таги сабад гол занад я туп гирад. ҳамин ҳамаи ҳамин суханҳои гуфтагии мо ҳамон ман фикр мекунам ҳамон садгузорӣ аст дига охир. ҳамон садгузорӣ агар тоҷикӣ бошад ҳамон аст, ҳамин садгузорӣ аст. яъне аслан ин ба ҳамроҳаш ёрдам ба шарикаш метиҳад ки бемония, чхел ки шумо ҳам гуфтед, бемония ё туп партояд ё ҳамон туп ба одаме ки туп мепартояд тупа ба ӯ диҳад. як суоли дигар, вақте ки як даста Лейкерс гӯё ки бо Денвер бозӣ мекунад, вақте ки ҳуҷуми як даста мешавад, аз он садгузории гӯем оддӣ, агар чунин гуфтам мумкин бошад, чӣ фарқ мекунад? фирдавс инҷо ман савол медиҳам. акнун муайян кардан мехостам тамом. чӣ гуна масалан чӣ хел тоҷикӣ гап занед шумо? ҳуҷум аз як даста мешавад, дастаи дигар садгузорӣ мекунанд ва аллакай ҳуҷуми худро оғоз мекунанд. ва инҷо дар масъалаи пикенрол шумо ба фикрам шумо ҳамчун мутахассис, шумо мутахассис мо мастар ки вақте ки инҷо садгузорӣ мешавад, аниқтараш блок мешавад, блоки рақиб ва аллакай имконият дорои ҳамдаста мешавад. яъне каме фарқ мекунад ки вобаста ба ҳамон схемаи иҷро дуруст қайд кардед, воқеан дуруст қайд кардед. ана ҷавҳари гап ҳаминҷост ки ҳамин блок аз заслонам дар ҳаминҷо фарқияташ дарк карда мешавад. яъне инҷо медонед, инҷо як ҳамун бозингар ба ҳарифаш сипардевор мешавад, яъне ғав сад мегузорад, садгузорӣ намекунад, сад мешавад. ҳамин заслона устод сипардевор гуфтанем. не сипардевор мешавад. гӯш кунед, яъне ман ҳоли гӯш карда сипардевор, яъне мисли сипар девор мешавад, гӯё намегузорад, вале шарикони вай метавонанд пеш убур карда гузоранд. ҳамин хел аст. бале ана ҳамин ина мо метавонем ғав, яъне девор барем тавора гӯенде, ғав ёки сипардеворам истифода барем. анамин фирдавс ҳамина ки гуфтан худаш моҳият анамун гап аст. дар гуфтаи фирдавс як нуктаи нозуки дигар ҳаст. нуктаи нозук ё нуктаи нодуруст? ҳам нозук ҳам нодуруст баъзе ҷоаш да. ино вақте ки мегӯянд ки масалан як даста ҳамла карду, як тарафи дигар монеи ҳамлаи шуд, инам ҳам монеа мешавад. не, вай дифоъ мешавад, вай ҳимоят мешавад. ин дақиқан як амали ҷудогона аз ҳамаи намуди ҳимоятҳо ва дифоъ аст. ин скрин ё заслон ин хос аст, ин ҳолаташ ҳам ҳаст, ҳама чизаш махсус хоси худаш аз дифоъ ва монеашавии як тим ба тими дигар комилан фарқ дорад. ҳаст ҳимоят, ҳаст заслон, агар ба русияш гирем, ё скрин ё пикенроли ки гуфта истодан. фарқ дорад аз ҳамдигар чиз. баскетболи дигарро тамошо мекунӣ ту? инро ман фаҳмидам, вале ман ҳам ба фикрам гуфта будам ки ин ду амали гуногун ҳастанд. не, ман ба масалан ҳаст ҳимоят ва агар мо дар видеоҳо ҳам агар ҳозир тамошо кунем, дақиқан ҳолат аст. ҳолат аст ки мисли сипар ҳам мешавад. сипардевор барои рост мегирад, вале дар инҷо ба фикрам ҳамин монеагузорӣ ё монеасозӣ ҳам рост мегирад. ҳозир ҳамин ҳолати заслон мана бинем як маротиб, яъне шахсият аст, як нафар аст. ин як амали хос ҳаст дар баскетбол, амали умумӣ нест ки ба дифоъу ҳимоят омаду заслон гузошт, шабоҳат дошта бошад. монеасозии фурсатсоз гуфтан чӣ ғалат? ва як чизи дигар ҳаста, агар мо масалан касе гуфтааст хуб гуфтааст, хуб дарк мекунад баскетбол, ҳамон нафареам ки дар шабакаҳои иҷтимоӣ гуфтанд хуб дарк мекунад, яъне ин корро мекунед то ҳамон ҳамдастат як фурсати хуб ёбад, то убур кунад, гузарад, ягон имтиёз ба даст оварад. лекин инҷа боз як чӣ мегӯянд, нуктаи ҷолиби дигараш инҷост ки мо дигар баъд аз ин монее ки одам гузашт ба он тарафаш дигар кордор нестем.
محاضر به فقط عملی همین بازیگری که زسلان گذاشت سکرین کرد یا پیک کرد با همون محاضر سر و کار داریم. با نفری بعدی که الکی توپ میگیرد و فرصت میآورد و امتیاز میگیرد ما کار نداریم دیگه. بله انا برای همین من گفتم در یک حالت معین در یک ثانیه‌های معین و سپرده همین آدم دقیقاً نقش سپر بازی میکنه، خودش رو سپر میکنه که فشاری برگردوند. من همین حالت رو سپرده‌وار گفتم. تو روزی هستی با سپرده‌وار؟ من اکنون روزی شدن نمیتونم، اما به هر نوع فکر وقت اجازه نمیده تو که نه وقت باشه. چرا در مجموع به نظر من همون اصطلاحات پیک اند رول در مجموع هم چطوری که گفتند نقش سپر رو اجرا کردند و مقصد همدستگان برای به دست آوردن مقصد معین یا کسب امتیاز باشد، همین رو در نظر دارد که اون پیک اند رول میگن. بخشی چی میشود همین گفتگی تو انگلیسی شیت شدن یعنی سد شدن بلوک شدن با ترجمه ترجمه چی میشود؟ همون مانع گذاری شما مانع گذاری امکانیت ساز یعنی فرصت ساز. ولی مانع گذاری صد گذاری کدومش توجیکی باشد آخه همون باشد. این اکن در وی مثلا وقتی که مثلا شهر دادن باید کوتاه‌تر باشد، در ورزش این سو کوتاه‌تر باشد، در هر لحظه تغییرات می شود. فرصت ساز همین صد گذاری است. نه واقعا فردوس هم درست شرح میدهد، چون که اونجا اکنون فرصت به دیگران میشود برای هجوم، اما چگونه که عبدالنسیم گفتن ما باهاش کار نداریم. بلوک داریم بلوک وای بلوک ما صد گذاری بسیار نزدیک و مانند هر دوشون یک فعل است. چی نویسم استاد اینا من گفتم که اینا سپرده‌وار ما هم تو رو همچون متخصص سپرده‌وار نویسیم. ما یگان چیز باید انا سپرده‌وار شد، یعنی در همین یک ثانیه یا چند ثانیه معین و سپرده‌وار شد تو اینکه حریفش پیش. چی نویسم استادای عزیز اینجا چی نویسم؟ عبدالنسیم سپرده‌وار یا اینکه صد خالی صد سه حرف باز با همون بحث برمیگردیم. بس کنیم مرحبا. من گفتم سپرده‌وار همین حالت و دوم گونه‌اش صد. سیوم یک کلمه سپرده‌وار یک کلمه مرکب، صد یک کلمه، غو یک کلمه. سه گونه من پیشنهاد کردم. با استاد بهتر میدونن این صد شماره نیست، ولی آخر همین صد همون صد گذاری که در گفتیم هر دوش باز یک اونجا صد گذاری یعنی مصدر بریم حالت صد اینجا صد میشود، یعنی پیش راشه هم خیلی میگیره این فعل میشود بعد این علاقه اجرا میکنه این فعل میشود ما علاقه این اصطلاح گفته نمیدیم ولی خودی عملا میرسونه. نه میگیم که رقم پنجم مثلا شما برای من یک چیز خوب گفتید، مثلا من اگر هنگام شوره شد میگم که خودش رو سپر کرد یا عجب سپری خوبی بود مثلا یا سپرده‌وار. ولی اگر اصطلاح سازین همون یا مانع گذاری میشود یا راهبندی میشود، نمیدونم اینو اصطلاح شده میتونن، ولی چون چرا دو عمل همچنین یک عمل استفاده میشود؟ برای اینکه این مرادف هست. نه وقتی مرادف هست در زبان ما، این یکی از خصوصیات زبان ما. کمی فرقیت هم دورند. نه مورد مرادفان اینجا دو عمل هست، یعنی زسلون گفته استاد باز بلوک میگوییم، برای همین مفهوم ها رو ما باید شما استاد بهتر است با سوال فردوس هم جواب بده چرا دو عمل یک عمل میشود؟ دو عمل گفته استاد که دو عمل برای که مفهوم های جداگانه رو ifade میکنه، یعنی понятие میگه رسوکو مفهومی زسلون برای خودش حالت‌های اجراش گوناگون دیگر خیل حالت‌های بلوک صدگذاری و علاقه عمل اجراش دیگر گونه. خب می نویسم برای همین اینا ما همچون مفهوم شرح میدیم و گفتم که میتونیم همچون مفهوم زسلون رو صد گردید یا صد شد، یعنی در یک لحظه صد گردیدش با فکرم نزدیکتر است. گفتم و همین حالت خودش صد است. استاد من شما را طرفداری کرده ایستادم که درست تر است میگویم، یعنی از اون که صد گردید خوبتر است از اون که صد شد. منطقا نادرست نیست. بله جمله میشود، ببینید این عباره میشود علاقه در گفتار شارح گفته استادم. در گفتار شارح من از شما علاقه سپر هم گرفتم چون سپر چیزی خوب میشود. من برای خودم این چیز را قید کردم که سپر شد مثلا سپر خوب شد یا که همچون اصطلاح صد مانع و سپرده صد
مونیا خود مونیا گذاری نه مونیا گذاری ما در بلوک میتیم نه بلوک صدگذاری دادیم صدگذاری مونیا میتونم مونیا گذاری من نه مونیا گذاری هم مشکل یک چیز هم درست است فقط همین هم هر دوش جوهری عمل یک چی است تقریبا استاد وقتی که استاد زلفانیان با عبدالنسیم زبان یافتن در همین کلمه میتونیم رو تصدیق کنیم بله بله اما نه من چی گفتی فیلم 100% همون من اون 100 رو در نظر حالی می‌گیرم. موافقه نموده است من چیزایی که گفتن برای خودم مثلا کلمه سپر من حتما استفاده میکنم ولی این در چی میگن در جریان صحبت یا شرح من میشود مونیا گذاری استاد خوب است خوب است یکم مشکل ندارد مونیا گذاری برای اینکه ما صدگذاری علاقه داریم اما گفته شدم که وای ما در مفهوم بلوک. صدگذاری موناگذاری خود عادی است در مفهوم بلوک میگوییم وای بلوک بلاکروفکا خب پس اینجا که در زاسلون چرا شده استوده است علاقه از بلوک کمی حالت اجرایش گفتیم سال فرق داره این مفهوم ما باید همچون اصطلاحی تنها کنیم و در شرط هست باید میگویی صد گردید صد شد یکی صدی خالی انمو خودش زاسلون ما صدگذاری را در بلاک میمونه مونده مونده مونیا گذاری هم اونجا مونده انا بعد سپاری که میگویید شما در شرحتون این همین حالت سپر دیوار میگم زاسلون دیوارش هم میگیریم دیوارش هم گیریم میشود برای اینکه همون دیوار خودش سپر است هم سپر هم دیوار دیوار گذاشت دیوار موند اگر بگوییم هم تو اگر هیچ کلمه نمیگوییم که دیوار موند منطق رو میدهد هدف ما از اون است که ما سپر خالی ما اون تخته خودی همون ثبت بله بله اینجا سپر میگیم برای همون تخته سپر میگیم سپر دیوار یعنی که سپر بر این دیوار شد این از عبدالنسیم و فردوس مثلا میتونن که راحت استفاده برن از اون چیزی که در اینجا پیشنهاد هر دو شد جود مثلا رقم چند همون که عبدالنسیم همون که زاسلون شد کرده استفاده است که شده استفاده اول رقم چند باشه رقم نداره نه رقم ها رو از فردوس رقم 3 باشه میگیم رقم 3 سپر دیوار شد باشد خوب یا هم سپرش میگیم ولی جداگانه هم دیوارش رو میگیم جداگانه برای همین گفتن که اگر ما بودو این دو تا چیز در یک بشه ولی مونیا گذاری بهتر میگذراساند چون ما الان صد گذاری را داریم مونیا گذاری اصلا همین دو چیز قطعی درست میشه یا اینجا هم مجازاً سپر دیوار شد یعنی که انمون درست است استاد درست است که سپر دیوار شد درست است اما من فکر میکنم که من اندیشه صرف انفرادی خود رو میگویم مثلا اگر ما بگوییم که این بازیگر دیوار گذاشت خطا نمیکنیم یا بگوییم که سپر گذاشت دیوار شد دیوار شد بله سپر شد هیچ خطایی نمیکنیم اصلا منطقا خطا نیست برای همین صد باز نشد صد مفهوم عمل میرساند ولی ما علاقه صدگذاری داریم این نه شما عمل نه حالت چه حالت است این حالت در این حالت صد شدن یعنی میشود بید اگر صرف سخت تاجیکانه بعدش کنیم اگر صدگذاری و مونیا گذاری هر دوی عمل پیشگیری است یکیش پیشگیری از حرکت دفاعگر است یکیش پیشگیری از امتیاز آوری حریف است هر دوی عمل جوهرش یک چی است هم پیشگیری نه برای همین هم این هر دویش رو یک چیز گفتن نمیشود صد یا صدگذاری بهترش یک مونیا گذاری کنیم یکش صدگذاری و هم دیگر مانند جوهرشان هم یک خیل است هر دو هم عمل پیشگیری کننده هستند چی در کار باشد ما خودمون گران کنیم که ما بلوک اونجا قریب یک روز تا بگاه بس کرده بودیم حاضر زاسلون تا نیم روز بود استاد تا بگاه نبود نه اوکی نه که بررسی اگر وایکیم همون وقت همون چیزا ورسی همون حوز بینه یعنی همون مونیا گذاری شون نه همون حاضر بلوک هم استفاده میبرن یعنی همون بلوک هم زاسلون بله بله در دو حالت در دو مورد استفاده میبرن یعنی همون یک معنی رو استفاده نه برای همون ما باید که نازکی امیر رو در دو مورد که استفاده میبرن باید کمی با فرقیت استفاده کنیم مثلا سپر شد همین سپر شدن واقعا همین بسیار خوب نشان میده دیگر کلمه سپر شدن ولی این باز اصطلاح نمیشه این باز عباره گپ سر این که انا برای من چی گفتم سپر دیوار سپرگذاری این اصطلاح شده استفاده مفهوم این دو تا بگذار جفتی هم دیوار دو قبطه سخت هم از حد زیاد هم معنی یعنی هم سپر شوی هم دیوار شوی آدمو کج و کلید میگن کج هم یک چیز و کلید هم یک چیز سعی و کوشش هر دویش یک چیز این چشم و این چشم گفتن نگاه
یک چشم مطمئن کرد اگر کجوکله گویم به نوشه اینا پرپیچونش گویم پرپیچون ندیه انا همون کجوکله به مو میشه و سپردگو یعنی اینجا حتی گونه ها اوجا برای همین شما شبه نکنید من میدونم که پگاه روزی میشه دیم سپردگو انتظار میشه این پگاه رو نه ارزان ترش کنید با قوله یا دیوارش گیرید یا سپرش گیرید درست میشه سپردگو یعنی اینجا با معنی نه اصلا منطقا نادرست نیست نه منطقا در همه جا ما درست میحسابم که سپر خوله هست و دیوار هستن بله یعنی این سپر دیوار شد این مثل سپر دیوار مثل سپر و مثل دیوار یعنی سطح شد گویا نه نادرست نیست و خنک است یعنی با سپروار دیوار شد یعنی مقصد مانع گذاشت خوبی سپر در اون است که خوبی سپر حتی در اون جنگ هایی هم که در قدیم بودن سپر داشتن و شمشیر داشتن من پیش رو یک نفر رو میگیرم اینجا هم فقط پیش رو یک نفر دفاعگری که پیش حملگری ما رو میگیرد اون دیوار اون طرفش کاملا باز است همه بازیگران گذشته میرند غیر از همین یک بازیگر دیوار در دیوار میتونه من خیلی باشد پیش یک نفر بود دیوار میتواند که درو از اون طرف دیوار میگذره سپر هر طرف حرکت میکنه برای همین این مفهوم رو برای اصطلاح الکی بعد کاربردش وای میکنه سپر دیوار مثلا من بینه هر چیزو داریم تکیه دیوار داریم که این همین یک سکونجه آن در پشت دیوار میزنن برای مثال تکیه و دیوار این دو تا معنی چی نویسم استاد عزیز اینجا چی نویسم منم با مانع گذاری هم و سپر فرق نداره سد مانع سپر دیوار هم هست سپر گذاری نه سپر گذاری حاضر خودتون گفتید حاضر ببینید با دو چیز تقریبا با موافقه رسیدیم با یک تا دیگرش هم دو نفر با سپر هم دو نفر با موافقه رسیدیم با مانع گذاری هم دو نفر با موافقه رسیدیم چی نویسم پس اینجا باز استادایی هستن که ممکن یگان اصطلاح از ما بهتر بیابن در بسته نیست حتما سد نویسه نوشتم سد دیوم مانع گذاری اكو مانع گذاری بود در اونجا بود صد گذاری بود وای آخه نه همین صد گذاری گفتیم که علی خوجالی یک چیز مانع گذاری و صد گذاری برای یک جوهر همین دو عمل هم یک چیز است هر دوش مشگیری است کمی فرق دارن همین فرق دارن حالتش فرق ولی جوهرش یک چیز است برای فرقیت همون حالت ها میتونیم مانع گذاری گوییم اگه ما با همون وای در نظر داریم صد گذاری برای همین کمتر اونجا بینید اونجا مصدران صدگذاری نمود میگویم حالتی مصدر کردیم اینجا اجرا کر علاقه اجرا کر همون حالتی که تماما دیگه که من سپر شد من پیش روش گرفت مانع کرد صد گذاشت چی نویسم من با سپر و مانع گذاری یعنی چی میگن کمتر مویل هستم راضی نیستم مویل هستم نفری پیدا شود که یک اصطلاح واقعی بسازد ولی دشوار است ساختن الان ما باید چیزی را بگوییم اصطلاح واقعی سپر دیوار نویسه صد سپر دیوار همه مویه جنب بست میکنه سپر دیوار مانع گذاری نه که مانع گذاری با من ضدیت دارم برای چی برای که مانع گذاری هیچ هم نیست با سپر دیوار چی داریم نه اوکی شما یک چیز موافق نیستیم کاری حالت اجرا فرقیت داره صدگذاری و مانع گذاری یک چیزه در اون حالت بلاک وای درست میگیره ما اینجا صد طاقه داریم ما همین خاطر ما میتونستیم مانع گذاری فرصت ساز بگوییم نه اکو دروز میشه اکی بزرگی روسیه بینی یک کلمه چه اصلا گفته است مونده فرصت سازیش بازی بسکتبال از اول تا آخرش فرصت سازی است اگر خیلی بگیم همه عملهایش را میتونیم فرصت ساز علاوه کنیم به همه حالت‌ها یا مشکل پیش نمیاد ما حالت دیده استادیم یک لحظه میشد ما سپر دیواری میکنه انا خوب قبول کردیم گرفت تمام معناش همین قبول کردیم یک بار دیگر دوستان عزیز خاطر رسان میکنیم که البته آن چیزی که در برنامه واژه‌ور در اینجا گفته می شود هنوز اکتفا و پایان کار نیست بله مردم جوهری بزرگند که می توانند از همین میان چیزی رو پیشنهاد کنند که واقعا بالاتر و بالاتر از همه آن چیزی است که ما در اینجا میگوییم برای همین ما البته با خرد این مردم همیشه تکیه میکنیم واقعا درست قید کردید حتی گونه ها مدل های هست که در ادبیات کلاسیکی ما در فرهنگ نامه ها که شاید ما خبر نداریم 100% بله شاید شهروندی هستن که الکی
همین رو در همون معاینه سر خود علاقه درک کرده و چندین بار روبرو شدن. ما انتظار اونیم که اونها با ما پیشنهاد میکنن. بله خوب، یعنی سد، سپر دیوار، مانع گذاری و البته در اینجا هم عبدالنسیم قنوات خوبی ذخیره کلمه با واژه ها دارن، هم فردوس که در زمان گویششون البته گاه یک چیز دیگر رو استفاده می‌کنن. بله بله باشد. خوب قبول کردیم. قبول کردم گویید بهتر است. خوب دوستان عزیز، با اونه که ما کلمه زسلان را سد، سپر دیوار و هم مانع گذاری گفتیم، رسیدیم به پایان برنامه واژه‌ورز در این شام. و البته از نام همه شما با مهمانان عزیز که یک صحبت خیلی خوب و خوش کردن اظهار سپاس میکنیم و امیدوار هستیم که البته در تحلیل و بررسی واژه و اصطلاح‌های دیگری رشته بسکتبال آنها شرکت خواهند کرد. اینجا باشد برنامه ما به انجام میرسد. خیر.